السلام علیکم، welcome to the Nadir Abbas Worker Vlog YouTube channel. اڄ ہک نویں ولاگ دے نال حاضر تھئے ہاں، ہک نویں جاہ تے، ہک نویں کم دے اتے۔ اڄ تہاکوں شروعات ہی ݙکھیندے پیوں کہ پھل شل ہن، بڑے وی آئی پی پھل لڳدے پن۔ تے کم وی اساں کریندے پیوں، او نادر بھائی کھڑن، ٹاور لڳیا کھڑے۔ تے اے پچھلی دیوار ہے جیڑھی کہ چاوݨی ہے اساں۔ اوندے بعد جیڑھا ہے ٻہوں اچھی جاہ تے کھڑوں، ہوا لڳدی پئی ہے زبردست، کم وی چنڳا تھیندا پئے۔ تے اے ݙیکھ سڳدو کہ پھل شل، وی آئی پی پھل لڳے پن۔ کم وی ماشاءاللہ وی آئی پی تھیندا پئے۔ ݙیکھ سڳدو اٹاں وغیرہ یہ وہ سب کجھ۔ رات دا اتھاں سمݨ دا انتظام وی ہے، اتھاں مالک اتھاں سمدے وی ہن۔ اے دروازہ ہے پیا۔ تہاکوں مزید جیڑھا اڳی تے کم وی ݙکھیندے ہیں، نادر بھائی کول وی ڄلدے ہیں۔ اے اساں کل دیوار شروع کیتی، اڄ انشاءاللہ بس اتے ہݨ تیغہ لڳدا پیا، کمپلیٹ تھی ویسی۔ ول اوں توں بعد اے آلی دیوار چاوݨی ہے۔ اتھاں اے چا تے چوکاٹ لڳسی، ول اڳی تے جیڑھا جو کم ہوسی او تھیسی۔ اڄ اے آلی دیوار انشاءاللہ کمپلیٹ تھی ویسی، اوندے بعد جیڑھی اے وی دیوار تھیسی۔ اے دیوار جیڑھی ہے کمپلیٹ تھیندی پئی ہݨ ماشاءاللہ۔ اے لڳݨا اتھاں تیغہ۔ تے نادر بھائی ٻیٹھن جی۔ السلام علیکم نادر بھائی۔ وعلیکم السلام، کیا حال ہے سئیں زاہد میاں؟ الحمدللہ۔ اپݨے ویوراں کوں ݙکھا کے ݙیوے اپݨا کم، نواں کم۔ جی ہاں سر۔ اے جیڑھا ہے نا ہݨ دیوار دا اساں کمپلیٹ کر گھدی ہے، کل ساکوں ٹائم کونا ملیا ہا، ساݙے موبائل دا جو کوئی تھوڑا مسئلہ آ ڳیا بھئی اساں کل ویڈیو کونا بݨا سڳیا سے۔ تے ہݨ اپݨی دیوار وی کمپلیٹ تھی ڳئی ہے، دروازے اتے ہݨ لیندے پئے سے تیغہ، آخری اینڈ تے تیغہ لیندے پئے سے۔ تیغہ لا کے تے ایندے اتے ول جیڑھا نا تے ٻئے ویسن، او بعد لڳسن۔ تیغہ لا کے انشاءاللہ ایندی اڄ مکمل کرینے ہیں، ول ݙوجھیاں دیواراں چیسوں۔ اپݨے ویوراں کوں ݙکھا کے، اڄ گرمی وی ٻہوں زیادہ ہے تے اوندی وجہ کر کے تے ویڈیو وی بھیجݨی لازمی ہے، کل دا موبائل دا مسئلہ ہے۔ باقی ݙکھا اے جیڑھی دیوار چاوݨی ہے، او ݙکھا اپݨے ویوراں کوں۔ باقی ساݙے چینل کوں لائک کیتا کرو یار، سبسکرائب کیتا کرو، شیئر کیتا کرو، مہربانی۔ نادر بھائی ہوݨی تیغہ لاوݨ شروع کر ݙتے۔ انشاءاللہ اے تیغہ لڳسی تے ول اوں توں بعد جیڑھا ہے اڳی تے کم چرسی چلسی۔ او دیوار تہاکوں ݙکھائی، اوندے بعد اے کرݨی ہے۔ استاد اقبال صاحب جو کہ اپݨی علاقے واپس چلے ڳئے ملتان دے وچ، انہاں کوں کم آ اتھاں تے او چلے ڳئے واپس۔ تے ݙیکھ سڳدو اٹاں وغیرہ یہ وہ۔ اے کمرے دے نشان ہن، ایرے بھریے پن۔ اڳی تے جیڑھا کم تھیسی انشاءاللہ او وی تہاکوں جیویں جیویں کم تھیندا رہ ویسی او وی تہاکوں ݙکھیسوں۔ تے ہݨ دی ویڈیو اتنے تک، انشاءاللہ اڳلیاں ویڈیو جیویں ہوسن او تہاکوں ݙکھیندے رہ ویسوں۔ نادر عباس ورکر ولاگ یوٹیوب چینل، اینکوں لائک، ویڈیو کوں لائک کیتا کرو، چینل کوں سبسکرائب کرو۔ تے اللہ حافظ۔